بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز دوستو، امید کرینداں سارے دوست خیر و عافیت دے نال ہوسن تے اے وی امید کرینداں جو اپݨے گھریں دے وچ ہوسن۔ دوستو، کرونا وائرس دی وبا نے پورے پاکستان کوں خوف زدہ کیتا ہویا ہے۔ اگر اساں ضرورت دے تحت گھر کنے ٻاہر ویندوں تاں اتھاں وی کرونا، گھر آندوں تاں گھر وی کرونا، موبائل کھلیندوں وی تھوڑا جیہا اپݨے دل کوں خوش کروں، تھوڑا جیہا خوش تھیووں تاں موبائل دے اتے وی خبراں کرونا وائرس دے حوالے نال ہوندیاں۔ اگر کوئی اساں ایپ کھلیندوں تاں اتھاں وی کرونا۔ دوستو، کجھ ݙیہاڑے پہلے اساں بلال جوہر صاحب کوں کرونا دے حوالے دے نال انہاں اپݨی شاعری جیڑھا کہ سݨائی ہئی، تے اوں شاعری کوں اساں اپݨے چینل تے لاتا ہا، مدنی عادل چینل دے اتے لاتا ہا، یوٹیوب اپݨے چینل دے اتے۔ تے کافی سارے دوستیں اوکوں پسند کیتے، ݙٹھے۔ ہوں ݙیکھݨ دے بعد انہیں کافی سارے دوستیں نے کالاں کیتن، فون کیتن جو مدنی بھائی، جوہر صاحب کوں ہک واری ول سݙو تے او شاعری سݨاون۔ لیکن اڄ اساں کرونا وائرس دے حوالے دے نال شاعری کینا سݨیسوں، کرونا دے نال بالکل کینا شاعری سݨیسوں۔ اور میں جوہر صاحب کوں گزارش کریساں جو کرونا توں ہٹ تے اڄ ساکوں کجھ سݨاون۔ سارے وسیب دا اپݨا یعنی کہ جیڑھا ہے، ٻہوں اچھا شاعر ہے سئیں بلال جوہر صاحب۔ سئیں جوہر صاحب، ساکوں کرونا توں ہٹ تے کوئی شاعری سݨیسو تاکہ دل ٻہوں مونجھے تھئے پن، ٻہوں اداس ہن۔ ہر بندے دے وچ، ٻچے ٻچے دے وچ کرونا وائرس دا خوف ہے جیڑھا گھر کر ڳئے۔ تاں تساں تھوڑا جیہا کوشش کریسو جو ساکوں کرونا توں ہٹ تے شاعری سݨیسو سئیں۔ مدنی عادل صاحب، بڑی مہربانی سئیں۔ تے تمام سڄݨیں دی، تمام وسیب ویلے دے سڄݨیں دی، دوستیں دی وی مہربانی، میری شاعری کوں پسند کرݨ دی۔ تے کجھ اندر دے ݙکھ ہن پہلے۔ تاں عرض ہے کہ شاعر تاں تہاکوں پہلے میں عرض کیتے جو معاشرے دی عکاسی کریندے۔ تاں ہݨ وی میں کجھ عادل سئیں دی حکم دے مطابق میں کجھ شاعری، کیونکہ باقی مونجھے تھیوݨ دا کوئی او کائنی، کیونکہ جیڑھا اللہ چاہسے بس تھیسے تاں اوہی، انسان دے وس کجھ کائنی۔ فرید پاک دا پیغام ہے جو ݙکھڑیں کوں نہ کر یاد ول، جھوکاں تھیسن آباد ول، اے میں نہ وس ہک مݨی، کیا تھیا جو تیݙی نہ بݨی، تھیسی اوہا جیڑھی رب ڳݨی۔ کیا بات ہے۔ تو دوستو، میں کجھ شاعری، میرے دوستیں دی فرمائش ہے، میں پیش کرنا۔ اچھا جوہر صاحب، ماشاءاللہ ٻہوں پسند کیتا ڳئے تہاکوں، ہیں ٹائم پورا وسیب تہاکوں ݙیہدا ٻیٹھے، تمام سڄݨیں دی مہربانی۔ پاکستان تہاکوں ݙیہدا ٻیٹھے۔ تساں آخر دے وچ پیغام وی ݙیسو، جی، جی۔ اپݨے پورے وسیب کوں، بلکہ پورے پاکستان کوں۔ جی، جی۔ ہیں ٹائم پوری دنیا تہاکوں ݙیہدی ٻیٹھی ہے۔ جی، جی۔ سئیں، بسم اللہ۔ صحیح۔ تے میں کجھ گزارش کرنا، میں کوشش کیتی میں کوئی ساݙے علاقے اچ کوئی کجھ چیزاں جیڑھے کائنی، جیڑھے ساݙے نظریں توں اوجھل تھیندے، انہیں کوں اجاگر کرݨ دی ذرا کوشش کیتی، ذرا توجہ کرسو۔ کیا بات ہے، بسم اللہ سئیں۔ جو پیت نبھاوݨ والے ٹر ڳئے۔ واہ، پیت نبھاوݨ والے۔ پیت نبھاوݨ والے ٹر ڳئے۔ پیت نبھاوݨ والے ٹر ڳئے۔ ٹر ڳئے، جھوک وساوݨ والے ٹر ڳئے۔ ہائے، ہائے۔ کہیں دے سر تے پڳ نہیں چھکدی۔ کہیں دے سر تے پڳ نہیں چھکدی۔ پڳ نہیں چھکدی، پٹکے پاوݨ والے ٹر ڳئے۔ واہ، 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 واہ۔ کہیں دے سر تے پڳ نہیں چھکدی، پٹکے پاوݨ والے ٹر ڳئے۔ اے شعر ݙیکھسو مدنی سئیں۔ صحیح، بسم اللہ۔ جو چاہ دی پیالی پی تے ٹر پو۔ واہ۔ چاہ دی پیالی پی تے ٹر پو۔ پی تے ٹر پو، کھیر پلاوݨ والے ٹر ڳئے۔ واہ واہ، کیا بات ہے، کیا۔ چاہ دی پیالی پی تے ٹر پو، کھیر پلاوݨ والے ٹر ڳئے۔ چلھ دے چار چدھار ٻلھا تے حال، چلھ دے چار چدھار ٻلھا تے پیار سکھاوݨ والے ٹر ڳئے۔ واہ واہ، کیا بات۔ چلھ دے چار چدھار ٻلھا تے پیار سکھاوݨ والے ٹر ڳئے۔ بانبڑے ݙے تے ٹرݨا پوسی۔ بانبڑے ݙے تے ٹرݨا پوسی، ڈھاک تے چاوݨ والے ٹر ڳئے۔ کیا بات ہے، کیا بات۔ بانبڑے ݙے تے ٹرݨا پوسی، ڈھاک تے چاوݨ والے ٹر ڳئے۔ کہیں ہمسائے دی دھی دے سر تے بوچھݨ پاوݨ والے ٹر ڳئے۔ ہائے، ہائے۔ کہیں ہمسائے دی دھی دے سر تے بوچھݨ پاوݨ والے ٹر ڳئے۔ اپݨیاں ٻکریاں آپ سنبھالو، مال چرا کیا بات۔ اپݨیاں ٻکریاں آپ سنبھالو، مال چراوݨ والے ٹر ڳئے، ٹالھی تلے ٻہہ تے رلے حال ونڈاوݨ والے ٹر ڳئے۔ کیا بات ہے، کیا۔ ٹالھی تلے ٻہہ تے رلے حال ونڈاوݨ والے ٹر ڳئے، جھوٹے ݙیوݨ والا کوئی نئیں، پینگھ رساوݨ والے ٹر ڳئے۔ جھوٹے ݙیوݨ والا کوئی نئیں، پینگھ رساوݨ والے ٹر ڳئے۔ لک چھپ کھیݙݨ شیدݨ لاٹو۔ واہ واہ، واہ واہ۔ لک چھپ کھیݙݨ شیدݨ لاٹو، یاد ݙیواوݨ والے ٹر ڳئے۔ واہ واہ۔ سئیں، واہ۔ کھیݙݨ تاں اپݨی جا۔ کیا بات ہے۔ لک چھپ کھیݙݨ شیدݨ لاٹو، یاد ݙیواوݨ والے ٹر ڳئے۔ لال بھنوالیاں کیویں کھاووں۔ واہ واہ۔ لال بھنوالیاں کیویں کھاووں، چیکل لاوݨ والے ٹر ڳئے۔ کیا بات ہے، کیا بات۔ لال بھنوالیاں کیویں کھاووں۔ کیا ہی بات ہے۔ چیکل لاوݨ والے ٹر ڳئے، کھیݙݨ دی کوئی جاہ نی لبھدی۔ ارے۔ کھیݙݨ دی کوئی جاہ نی لبھدی، کھیݙ بݨاوݨ والے ٹر ڳئے۔ کچیاں کندھیاں پکیاں تھی ڳن۔ واہ واہ۔ کچیاں کندھیاں پکیاں تھی ڳن۔ پکیاں تھی ڳن، ٻوہے لاوݨ والے ٹر ڳئے۔ کیا بات ہے، کیا بات۔ جوہر ہتھ اچ انڳلیں ݙے تے نال ٹراوݨ والے ٹر ڳئے۔ واہ، واہ۔ جوہر ہتھ اچ انڳلیں ݙے تے نال ٹراوݨ والے ٹر ڳئے۔ پیت نبھاوݨ والے ٹر ڳئے، جھوک وساوݨ والے ٹر ڳئے۔ واہ، واہ۔ اے کہ ساݙے وسیب وچ کجھ چیزاں اوجھل تھی ڳئن، میں انہیں کوں اجاگر کرݨ دی کوشش کیتی اپݨے شعریں اچ۔ سوہݨے انداز۔ تاں دوستو، ہک ٻئی ہک میری ہک غزل ہے، ذرا توجہ کریسو۔ صحیح، بسم اللہ۔ اے کہ اندر دے احساسات ہن، کجھ اندر دی کوئی ڳالھ ہے، میں تہاکوں پیش کرݨا چاہندا اپݨے فن دا۔ میں اپݨی شاعری وچ تھوڑا جیہا اپݨا میں کوشش کیتی ہے، اپݨے اندر دے احساسات میں او بیان کرݨ دی۔ بسم اللہ سائیں، بسم اللہ، بسم اللہ۔ جو دول اساکوں نہیں نچویندا۔ واہ واہ۔ دول اساکوں نہیں نچویندا، ساکوں کوئی نچویندے۔ سکی کاٹھی سکا چمڑا اندروں کون ٻلیندے۔ اوئے ہوئے ہوئے۔ دول اساکوں نہیں نچویندا، ساکوں کوئی نچویندے۔ سکی کاٹھی سکا چمڑا اندروں کون ٻلیندے۔ واہ واہ۔ دل دے اندر چپڑیاں وڄدن، کنیں دے وچ گھنگرو۔ دل دے اندر چپڑیاں وڄدن، کنیں دے وچ گھنگرو۔ رڳ رڳ ساݙی جھمر کھیݙے، تاڑیاں کون وڄائے۔ ہائے ہائے۔ رڳ رڳ ساݙی جھمر کھیݙے، تاڑیاں کون؟ تاڑیاں کون مریندے۔ واہ۔ اور پیر ابھالے بھڄدے ویندن، پتہ ہے کیڑھے پاسے۔ واہ۔ پیر ابھالے بھڄدے ویندن، پتہ ہے کیڑھے پاسے۔ ساݙے نک اچ کہیں دی نتھ ہے، کہیں دے ہتھ اچ ݙیندے۔ ہاں ہاں۔ ساݙے نک اچ کہیں دی نتھ ہے، ٹھیک ہے۔ کہیں دے ہتھ اچ ݙیندے۔ اور سینے دے وچ یکا چھک کے مقناطیس دے وانگوں۔ ہائے ہائے۔ سینے دے وچ یکا چھک کے مقناطیس دے وانگوں، لڳدے کہیں کوں کہیں دی سک اے، ساکوں کون سݙیندے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ لڳدے کہیں کوں کہیں دی سک اے، ساکوں کون سݙیندے۔ ساکوں کون سݙیندے۔ اساں کہیں دے سونہے کائنی، نہ کوئی ساݙا سونہاں۔ آہا۔ اساں کہیں دے سونہے کائنی، نہ کوئی ساݙا نہ کوئی ساݙا سونہاں۔ پڑ دے اتے کھڑ تے ساکوں ہکلاں کون مریندے؟ اوئے ہوئے۔ پڑ دے اتے کھڑ تے ساکوں ہکلاں کون مریندے؟ اور شعر ݙیکھسو۔ صحیح۔ جو کھوپڑی ساݙی موت دا کھوہ ہے۔ کھوپڑی ساݙی موت دا کھوہ ہے۔ کھوپڑی ساݙی موت دا کھوہ ہے، سوچاں رقص کریندن۔ موٹر سائیکل وانگوں ساکوں کوئی چودھار گھمیندے۔ واہ واہ واہ۔ موٹر سائیکل وانگوں ساکوں کوئی چودھار۔ کوئی چودھار گھمیندے۔ جوہر کوئی تاں آن ݙساوے اندر والیاں ڳالھیں۔ آہا۔ جوہر کوئی تاں آن ݙساوے اندر والے۔ اندر والیاں ڳالھیں۔ کون قلندر من دے اندر روز دھمالاں پیندے؟ ہائے ہائے۔ کون قلندر من دے اندر روز دھمالاں پیندے؟ واہ۔ دول اساکوں نہیں نچویندا، ساکوں کوئی نچویندے۔ واہ۔ سکی کاٹھی سکا چمڑا اندروں کون ٻلیندے؟ واہ واہ۔ اندروں کون ٻلیندے؟ آخر دے وچ میں ایویں ہک حمدیہ شعر پیش کرݨا پیا، ہک ݙوہڑا ہے۔ جو تیݙی خالق کیا تعریف کراں، توں خلقت دی شہ رگ دے وچ۔ تیݙی خالق کیا تعریف کراں، توں خلقت دی شہ رگ دے وچ۔ توں سونے وچ، توں چاندی وچ، توں ہیرے موتی لڳ دے وچ۔ توں گل پھل وچ، توں صحرا وچ، توں وسدیں سارے جڳ دے وچ۔ میں جوہر تے وی کرم چا کر، کائنات ہے تیݙی تڳ دے وچ۔ کائنات ہے تیݙی تڳ دے وچ۔ دوستو، بڑی مہربانی پسند کرݨ دی۔ تے انشاءاللہ اساں، عادل سئیں دی وی بڑی مہربانی، ساکوں یاد کریندن۔ انشاءاللہ اساں جیں ویلے حکم ہوسے دوستیں دا، سڄݨیں دا، تاں اساں تہاݙے نال ہوں انشاءاللہ۔ مونجھا نہیں تھیوݨا۔ آخر اچ ولا میں فرید پاک دا شعر پڑھساں جو ݙکھڑیں کوں نہ کر یاد ول، جھوکاں تھیسن آباد ول۔ اے نئیں نہ واہسی ہک مݨی، کیا تھیا جو تیݙی نہ بݨی، تھیسی اوہا جیڑھی رب ڳݨی۔ واہ واہ۔ مہربانی سئیں، جیو پئے شالا، آباد رہو، ٻچے نال آباد رہو، اللہ تعالیٰ کرم کریسی۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ اے سݨدے پئے ہاسے سئیں بلال جوہر صاحب کوں، جیڑھا کہ کوٹ مٹھݨ دے واسی ہن، اتے میں وی کوٹ مٹھݨ دا واسی ہاں۔ تے میں ہک دفعہ ولا جوہر صاحب دا بے انتہا شکریہ ادا کریساں جو اپݨے قیمتی ٹائم وچوں ساکوں ٹائم ݙتے نے تے دوستیں کوں شاعری سݨائی نے۔ اور دوستو، تساں سارے کوں گزارش ہے جو ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، لائک کرو تے گھنٹی دا بٹن دبا ݙیسو تاکہ نوٹیفکیشن تہاݙے کنے آ ویسے۔ اساں جیڑھی وی نویں ویڈیو سٹیسوں، تساں اگر گھنٹی دا بٹن دبائی کھڑے ہوسو دوستو، ہزاراں ہی تعداد تے ویوز آ ویندن، ویوز آ ویندن، سبسکرائب ٻہوں گھٹ ہوندن، لائک ٻہوں گھٹ ہوندن۔ تساں مہربانی کریسو، لائک کریسو، سبسکرائب کریسو اتے بیل دا جیڑھا بٹن ہے، گھنٹی دا جیڑھا بٹن ہے، اوکوں دبیسو۔ انشاءاللہ ملدے ہیں اڳلی ویڈیو دے نال۔ ٻہوں مہربانی، خدا حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد۔